ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ سابىق رەئىسى ئامۇت كۆكتۈرك ئەپەندى بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھۆرمەتلىك ئامۇت كۆكتۈرك ئەپەندىم، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. بىزمۇ كۆپ رەھمەت ئېيتىمىز بۇ پۇرسەت بەرگەنلىكى ئۈچۈن. رەھمەت. ئەمدى خىتاي مۇشۇ 7-يانۋار، يەنى تۈنۈگۈن مۇشۇ ۋەتىنىمىزدىكى شەرقىي تۈركىستاندا خىزمەت قىلىۋاتقان مۇشۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى ئالاقە تورى ئۇچۇرلىرى ئىشخانىسىنىڭكى مۇدىرى لو فويۇڭ دېگەن خىتاي مۇشۇ ئىنتېرنېت تورى ئىدېئولوگىيە ساھەسىدىكى جەڭ مەيدانى ئىكەنلىكىنى تۈنۈگۈن بەرگەن بۇ ئىپادىنى بىلدۈرگەن بولدى. شەرقىي تۈركىستان، يەنى ۋەتىنىمىز بۆلگۈنچىلىك، يەنى تېررورلۇق ۋە سىڭىپ كىرىشكە قارشى تۇرۇشتىكى ئالدىنقى سەپ بۇ ئىنتېرنېت تورى ئۇچۇرلىرىنى قامال قىلىشىمىز بۇ دېگەندەك. بۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ شىمدى خىتاينىڭكى بۇ يېڭى چىقارغان تور ئۇچۇر مەسىلىسىدىكى بۇ سۆزلىرى مەنچە بىر يېڭىلىق ئەمەس. چۈنكى خىتاي يىللاردىن بېرى تېلېفونلارنى، بۇ تورلارنى قامال قىلىپ، كونترول قىلىۋاتىدۇ. بولۇپمۇ بۇ 28-ئىيۇل يەكەن ئېلىشقۇ ۋەقەسىدىن كېيىن ھازىرغىچە يەكەندە ۋە باشقا يەكەندىكى يەرلەردە ئىنتېرنېتنىڭ يوقلۇقىنى سۆزلەۋاتىدۇ كەلگەنلەر. شىمدى بۇ خىتاينىڭكى بۇنداق يېڭى-يېڭى بۇنداق زوراۋانلىق، يېڭى-يېڭى بۇ بېسىم ۋە باستۇرۇش سىياسىتى بىر-بىرىنى تاماملىغان بىر تەتبىقات دەپ ئويلايمەن. چۈنكى خىتاي ئۆتكەن 27 دېكابىردا بۇ يېڭى تېررور قانۇنىنى چىقاردى، يېڭى تېررور قانۇنىنى چىقاردى. خوش. تېررور قانۇنىدىن بۇرۇنمۇ زاتەن بۇ تېلېفونلار، تېلېفون، ئىنتېرنېت يەنە بىر بۇلارنىڭ يەنە قامال قىلىنىشى، بۇلارنىڭ كونتروللۇق يەنە بار. ئەمما ھازىر بۇنى قانۇنلاشتۇرۇۋاتىدۇ. يەنى بىر گەپ بار، ئۆلتۈرۈپ بولاپ بىر ئادەمنى، ئىنساننى ئۆلتۈرۈپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى سوتلايدۇ دەپ. خىتاينىڭ قىلغىنى، قىلىدىغاننى قىلىپ بولاپ، ئارقىسىدىن بۇ قانۇننى چىقىرىۋاتىدۇ. يەنى ئۆزى ئەمەلىيەتنى، ئەمەلىي بېسىمنى جارى قىلدۇرۇپ بولغاندىن كېيىن قانۇننى چىقىرىۋاتىدۇ. خىتاينىڭكى ھېلىقى يېڭى تېررور قانۇنىنىڭكى بىر نېمىسى، بىر جۈملىسى دەپ چۈشىنىمەن. خوش، خوش، خوش. ئەمدى سىزمۇ يېقىندىن بۇيان تەقىب قىلىۋاتىسىز شەرقىي تۈركىستان ۋەزىيەتلىرىنى، ئەلۋەتتە، ۋە سىز تۈركچە ئاخباراتلاردا شەرقىي تۈركىستان ھەققىدە نۇرغۇن ياخشى مەلۇماتلارنى بېرىۋاتىسىز، ۋەتىنىمىز ھەققىدىكى يېڭى كۈن تەرتىپلەرنى. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ۋەزىيىتى سىزچە مۇشۇنداق بىر نەرسىلەرگە تۈرك ئاخباراتچىلار بولسۇن، تۈرك مېدىيالىرى بولسۇن، مۇشۇنداق مەسىلىلەرگە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان مۇشۇ نەرسىلەرنىڭكى جىددىي شەكىلدە تۈرك ئاخباراتلىرىدا كۈن تەرتىپكە كەلمەسلىكىگە قانداق قارايسىز؟ دۇنيانىڭ باشقا يېرىدە بۇنداق بىر ئىشلار بولسا، كېچە-كۈندۈز پۈتۈن تېلېۋىزىيەدە كۈن تەرتىپكە كەپ كېتىدۇ بۇنداق ئىشلار، مەسىلەن، بۇ رەسمىي. شىمدى دۇنيادا بىلىنگەندەك ئۆتكەن ھەپتىلەردە بۇ ئۇرسۇلا گاۋتىر دەپ بىر خانىم، فرانسىيەدىكى كۆزىتىش دېگەن ژۇرنالنىڭ بېيجىڭدىكى مۇخبىرى ناھايىتى ياخشى بىر ماقالە يازدى. مەن ئۇنى تۈركچە تەرجىمە قىلىپ قويۇپ قويدۇم تۈنۈگۈن. ئۇنىڭدىن كېيىن بۇ نيۇ يورك تايمز گېزىتىنىڭكى مۇخبىرى ژاكوب ئەپەندى باردى شەرقىي تۈركىستانغا. بۇلارنىڭ كۆز قارىشى ناھايىتى ياخشى. يەنى ھەقىقىي گېزىتچىلەر دەپ دېسەك بولىدۇ بۇلارنى. ھەقىقىي گېزىتچىلىك قىلىۋاتىدۇ بۇلار. خوش. تۈركىيەدە بولسا شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەدىكى مېدىيانىڭ، شۇنداق ئەپسۇسلىنارلىق بىر مەسىلە، كۈن تەرتىپىدە يوق. يەنى بۇ شەرقىي تۈركىستاندا بىر ئېغىر بىر ھادىسە بولغان ۋاقتىدا، بىر قەتلىئام بولغان ۋاقتىدا ۋە چوڭ بىر ھادىسە بولغان ۋاقتىدا بىر كۈن تەرتىپىگە كېلىدۇ، ئۇندىن كېيىن ئۇنتۇلۇپ قالىدۇ. بۇنىڭ سەۋەبى تۈركىيەدىكى مېدىيانىڭ مىللىي بولمىغانلىقى ۋە ئىنسانىي ۋە مىللىي بولمىغانلىقى دەپ چۈشىنىمەن. بۈگۈن مىللىيەتچى، ئىسلامچى، دېموكراتچى دەيدىغان تۈرلۈك-تۈرلۈك مېدىيا گۇرۇپپىلىرى بار. خىتاي، مەن شۇنداق، مېنىڭ شەخسىي كۆز قارىشىم شۇ، خىتاي بىر شەكىلدە تۈركىيەدىكى مېدىيانى كونترول قىلغاندەك بىر نېمە كۆرۈنۈۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھېلىقى داۋاچى سۇ سورىسا قازى مۇتتەھەم بولىدۇ دەپ بىر سۆزىمىز بار بىزنىڭ ئۇيغۇرلاردا. شىمدى بىز ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭ ئىشىمىزنى ئۆزىمىز بىر بېجىرىپ، ياخشى شەكىلدە ئېلىپ بارالمىغاندىن كېيىن، باشقىلاردىن بىر ئۈمىد كۈتۈش، باشقىلارنى ئۇلارنى تەنقىد قىلىش بىزنىڭ ھەققىمىز ئەمەس دەپ چۈشىنىمەن. چۈنكى بىز ئۆزىمىز شەرقىي تۈركىستانلىق بىر مۇنچە دەرنەكلىرىمىز بار، ۋاقىفلىرىمىز بار. بۇلارنىڭ يېتەرلىك دەرىجىدە، يەنى بۇ مەسىلىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى داۋاملىق شەكىلدە، يەنى ھەر كۈن دېگۈدەك بۇنى كۈن تەرتىپىگە ئېلىپ كېلەلمىگەنلىكىمىز ئۈچۈن، مېدىيا بىلەن ياخشى بىر ئالاقە، بۇلار بىلەن بىر دوستلۇقلار ئورنىتالمىغانلىقىمىز ئۈچۈن مېدىيانىڭكىدىن ئالاقىسى يوق. بۈگۈن بۇ يىل يازدا تۈركىيەنىڭكى دۆلەتنىڭ ئۆزىنىڭ ئانادولۇ ئاژانسى ئىككى دانە مۇخبىرنى خىتاي چاقىرىپ ئاپاردى. بۇ كىشىلەر كەلگەندىن كېيىن بىز ئۇ يەردە بىر بۇ نېمىنىڭ، روزىنىڭكى چەكلەنگەنلىكىنى بىز كۆرمىدۇق دەپ كەلدى. ناھايىتى ئەخمىقانە بىر گەپ بۇ سۆزلەر. ئەمما بىز بۇ يەردىكى ئاممىۋى تەشكىلاتلار كۈنلۈك مەسىلىلىرى، كۈنلۈك ھادىسىلەر شەرقىي تۈركىستاندا بۈگۈن كەلگەن-كەتكەن ھەر ھەپتە يۈزلەرچە كىشى كېلىپ كېتىۋاتىدۇ. بىزنىڭ ئەڭ چوڭ خەۋەر مەنبەمىز شۇ كەلگەن-كەتكەنلەر. ئەلۋەتتە، بۇ ئىنسانلارمۇ ئۇيغۇر. بىزگە ئوخشاش، بىز قانداق ھېس قىلساق، شۇلارمۇ شۇنداق ھېس قىلىدۇ. بىر شەكىلدە بۇ خەۋەرلەرنى شۇلاردىن ئېلىپ كۈنلۈك بۇلارنى يەتكۈزمەك لازىم دەپ چۈشىنىمەن. بۇنىڭدا بۇنداق بولۇشىدىكى سەۋەب بىراز ئۆزىمىزدىن ئۆتكەن بىر خاتالىق دەپ ئويلايمەن. توغرا، توغرا. ھەقىقەتەن سىز دېگەندەك، مەسىلەن، مۇشۇ ئاخىرقى نيۇ يورك تايمز، يەنى نيۇ يورك تايمز گېزىتىنىڭكى خەۋىرى چىققاندىن كېيىن، بۇ تۈركلەرنىڭ دۆلەت تېلېۋىزىيەسى بولسۇن ۋە باشقا نۇرغۇن خەۋەر قاناللىرىنىڭ ھەممىسى شۇنىڭ خەۋىرىنى ئېلىپ تارقاتتى، مەسىلەن، تۈركىيەدە. ئەمما ئۆزىنىڭ بىر تۈرك مۇخبىرلارنىڭكى ۋەتەنگە ئاشۇنداق بېرىپ، شۇ يەردە تەكشۈرۈشتە بولۇپ، يا خىتاي ئەمدى تۈرك بولغاندىن كېيىن يول قويمامدۇ تۈرك مۇخبىرلارغا بۇنداق ئىچكى جەھەتتە يەنى ئۆزىمىز، مەسىلەن، ئۆزىمىز بۇنىڭ يولىدا لوببىچىلىق، دوستلۇق، يەنى شەخسىي دوستلۇق، لوببىچىلىق دېگەن شەخسىي دوستلۇق دېگەن سۆز. بىز شۇلارغا بېرىپ، ما ۋەتەندە مۇنداق بولاۋاتىدۇ، ما ئادەمنى بىر ئادەم ئەۋەتىڭلار، ما شەكىلدە مانى كۆرۈپ كەلسۇن دېسەك، بىز ئۇلارغا بىر چۈشەنچە بەرسەك، ئۇلارغا بىر تەشۋىق بەرسەك قىلىدۇ. بۈگۈن قىرىم تۈركلىرىنىڭ، تاتار قېرىنداشلارنىڭ قىرىم خەۋەر ئاژانسى دەپ بىر ئاژانس بار. بۇ خەۋەر ئاژانسى پۈتۈن دۇنيادا قىرىم بىلەن ئالاقىلىق پۈتۈن خەۋەر، ماتېرىيال، ھەر تۈرلۈك يېڭى بولاۋاتقان ھادىسىلەرنى كۈنلۈك بىر شەكىلدە تۈركىيە ۋە دۇنيا جامائەتچىلىكىگە شۇنى يەتكۈزۈپ تۇرۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىرىم مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن تېخىمۇ ئىلگىرىدە دەپ چۈشىنىمەن. توغرا، توغرا. رەھمەت سىزگە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن سىزگە بۇ پۇرسەتنى بەرگەنلىكى ئۈچۈن. ماقۇل، رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت.